دروت ءُ درہبات شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتیت، وش ءُ دراہ ءُ سلامت باتیت، امروز بہار باتیت، گم ءُ گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی ما یک نبشتانکے نیمگا رویں، رجانک ءِ ارزشت کہ ایشی ءِ نویسکار انت بلوچی زبان ءِ جوانیں نبشتہ کار چندن ساچ۔ ءُ اے نبشتانک ءَ ما گوں آساپ آن لائن ءِ منت ءَ شمئے نیمگ ءَ شنگ ءُ تالان کنگ ءَ ایں کہ اے نبشتانک آساپ آن لائن ویب سائٹ ءِ سرا شنگ ءُ تالان بوتگ۔ گڑا بیایت ما شما رویں رجانک ءِ ارزشت ءِ نیمگ ءَ، بزاں ٹرانسلیشن ءِ یا ترجمہ ءِ کہ ارزشت ءُ اہمیت ءِ، چندن ساچ وتی دریں ہیال ءُ لیکہاں چون درشان کنت۔ گڑا بیایت گوں ہمراہ دار۔ شرپمند چاروک ءُ گوشداروکاں، انسان ءِ تب مدام ہمیش انت کہ آ چیزانی باروا زانگ لوٹیت، پمیشکا آئی ءَ مروچی انچو دیمرئی کتگ۔ انسان چہ بندات ءَ چیزانی باروا جیڑان ءُ جست کنان ءُ پیداک انت۔ ہمے زانگ ءِ جست کنگ ءُ جیڑگ ءِ سفر ءَ انسان لاچار کتگ کہ آ وتی کش ءُ گوراں آبادیں مردمانی یا در ءُ دور ءَ جاہمنندیں مردمانی باروا بزانت کہ آیانی گورا چے است، چے جیڑ انت، آیانی زند چون گوزگا انت، آیانی گورا چونیں کسہ است، آیانی زند ءِ گوازینگ ءِ وڑ ءُ پیم چون انت۔ ہمدا چہ رجانک بندات بوتگ۔ انسان لاچار بوتگ کہ آ رجانک بکنت، دانکہ ایدگہ مردم آئی ءِ باروا بزان انت ءُ آ ہم ایدگہ مردمانی باروا بزانت۔ رجانک ءِ ارزشت زیکیں زمانگ ءَ ہم مزن بوتگ ءُ مرچی ہم مزن انت۔ لبزانک ءِ تہا و رجانک یک مزنیں ارزشتے داریت، پرچا کہ رجانک ءِ سوب ءَ ما اچ وتا گوستگیں زمانگ ءِ مردمانی باروا سرپد بیں کہ آیانی گورا چے بوتگ، آہانی زند داب چون بوتگ، آہانی لبزانک چون بوتگ۔ اگاں لبزانک ءِ دنیا ءَ اولی رجانک بوتگیں چیزانی بابت ءَ مردم بجیڑیت تہ گمان بیت کہ آ اولی چیز کسہ بوتگ انت کہ رجانک کنگ بوتگ انت۔ پرچا کہ کسہ گوشی ءِ ازم سک باز کوہن انت ءُ انسان ءَ چہ بندات ءَ کسہ آرگ ءُ گوشدارگ وش بوتگ۔ انسان ءِ ہمگرنچی چہ بنداتی زمانگ ءَ گوں کسہ ءَ بوتگ۔ انسان ءَ کسہ دوست بیت۔ برطانیہ ءِ ڈریم یونیورسٹی ءُ پرتگال ءِ لزبن یونیورسٹی ءَ بوتگیں پٹ ءُ پولے ءَ اے گپ دیما اتکگ کہ دیومالائی کسہانی راجدپتر چہ لبزانکی راجدپتر ءَ ہم پیسر انت۔ اے پٹ ءُ پول ءَ ڈریم یونیورسٹی ءِ بشر زانت ڈاکٹر جامی تہرانی ءُ یونیورسٹی آف لزبن ءِ گیدی کسہانی زانتکار سارا گراڈی سلوا ءَ یکجائی ءَ کار کتگ۔ اے بابت ءَ ڈاکٹر جامی ءِ گوشگ انت، لہتے کسہانی راجدپتر کوہنیں لبزانکی راجدپتر ءَ چہ ہم کوہن انت۔ پٹ ءُ پول ءَ انڈو یورپین زبانانی شجرہ کارمرز کنگ بوتگ، دانکہ اے زانگ بہ بیت کہ اے کسہ کجام زمانگ ءِ انت۔ جیک اینڈ the بین سٹاک نامی کسہ 5000 سال کوہن انت۔ اے ہما زمانگ انت کہ رودرتکی ءُ روکپتی انڈو یورپی زبان وتی جتا جتائیں پجار ءَ گوں دیما آہگ ءَ بوتگ انت۔ جیک اینڈ the بین سٹاک نامیں اے کسہ ءِ روتگ ہما زمانگ ءِ کسہ The Boy Who Stole Ogre's Treasure ءَ گوں سک انت۔ اے پٹ ءُ پول ءَ اے گپ دیما اتکگ کہ بیوٹی اینڈ the بیسٹ ءُ رمپل سٹلٹ اسکن ءِ کسہ 4000 سال کوہن انت۔ اے درور پمیشکا دیما آرگ بوتنت دانکہ اے زانگ بہ بیت کہ کسہ چنچو کوہن انت۔ اے بازیں کسہانی بابت ءَ اے گپ ہم دیما اتکگ کہ آیانی تہا ویل ءُ واقعہ یک وڑین انت، بلے مردماں کارستانی نام بدل کتگ انت ءُ کمو کمو بدلی آورتگ۔ ہمے سبب انت کہ کسہانی دروشم بدل بوتگ۔ ءُ کسہاں چون سفر کتگ؟ اے ہم جیڑگی انت کہ کسہ یک جاگہے ءَ چہ دومی جاگہ ءَ چون سر بوتگ انت۔ اے بلاہیں جستے۔ اے بابت ءَ زانتکارانی گوشگ انت کہ اے کسہ ساربان ءُ ملک پہ ملک سفر کنوکیں مردماں اے ملک ءُ آ ملک سر کتگ انت۔ بزاں کہ لبزانکی دنیا ءِ اولی رجانکار یا سوداگر بوتگ انت یا کہ ملک پہ ملک سفر کنوکیں مردم کہ آہاں تر ءُ گرد کتگ، یک ملکے ءَ چہ دومی ملکے ءَ شتگ انت۔ اے کسہ آہاں چہ یک ملکے ءَ دومی ملک ءَ سر کتگ انت۔ رجانک کنگ ءَ رجانکار بازیں جیڑہانی دیمپان بوت کنت، تو اے یک بلاہیں کارے، پرچا کہ رجانک کنگ ءِ واستہ رجانک کنوک ہما زبان ءَ کہ چیز ءَ رجانک کنگ ءَ انت، آ زبان ءَ ءُ ہما زبان ءَ کہ چیز نبشتہ انت، آئی ءِ تب ءُ میل ءَ سرپد بہ بیت۔ اے رجانکاری ءِ بنکی لوٹ انت کہ آئی ءِ کلچر ءَ، آئی ءِ زبان ءَ، آئی ءِ آ زبان، آئی ءِ تب ءُ میل ءَ کہ استیں ہما رجانکار بزانت، نوں آئی ءَ رجانک بکنت۔ رجانکاری ءِ ارزشت وا باز مزن انت کہ رجانکاری وسیلہ ءَ ما مروچی فلسفہ، سائنس، راجدپتر، لبزانک، مذہب ءُ چاگردی حساب ءَ بازیں دیمرئی کتگیں، ما باز دیمرئی کتگ، چوش کہ فلسفہ ءِ دنیا ءَ یونانیانی مزنیں نامے ءُ عربانی رجانکاری ءِ وسیلہ ءَ مرچی یونان ءِ فلسفہ نہ ایوکا یورپ ءَ بلکیں دنیا ءِ بازیں ملکاں سر بوتگ۔ لبزانک ءِ دنیا ءَ ہومر اولی شاعر زانگ بیت۔ ہمے رجانکاری ءِ وسیلہ ءَ ما ہومر ءَ زانیں۔ الف لیلہ ءِ کسہ بہ بیت یا ارسطو ءِ بوتیکا، اے درست رجانک ءِ وسیلہ ءَ مارا سر بوتگ انت۔ دنیا ءَ باریں چنچو زبان بوتگ کہ مروچی آ زبانانی نام ہم مردم ءَ یاد نہ انت۔ کس آہاں جند ءَ نہ زانت، بلے آ زبانانی کسہاں ہمے رجانکاری ءِ وسیلہ وت ءَ زندگ داشتگ ءُ مارا سر بوتگ انت۔ چوشکہ دی اسمتھ دی ڈیول نامیں گیدی کسہ انت کہ آئی ءِ تہا انچیں استاکارے ءِ کسہ آرگ بوتگ کہ آ جاتو بوگ ءِ ہاترا وتی روح ءَ شیطان ءِ گورا رہن کنت۔ اے کسہ ءِ بابت ءَ پٹ ءُ پولکار گوشنت کہ اے کسہ 6000 سال کوہن انت، بزاں کانسی ءِ زمانگ ءِ کسہ انت۔ نوں کئے زانت کہ آ زمانگ ءَ اے کسہ کجام زبان ءَ آرگ بوتگ؟ بلے ہمے رجانکاری ءَ اے چیز زندگ داشتگ ءُ مارا سر کتگ۔ رجانکاری ءِ یک دگہ ارزشتے اش انت کہ رجانکاری ءَ چیز گار بوگ ءَ نہ اشتگ۔ مئے گورا بزاں کہ بلوچی ءَ بازیں کسہ است انت کہ آہانی تہا یونانی، فارسی، عربی، ہندی ءُ یورپی کسہانی دروشم ءَ گندگ بنت۔ اے گپ وتی جاہ ءَ انت کہ اے کسہ کجام ملک ءِ بوتگ انت، بلے اشانی بنزہ یک انت۔ ہمے رجانکاری ءَ اشانی تہا بدلی آورتگ۔ ءُ مرچی آ کسہ مئے دیم ءَ انت۔ مروچی مئے لبزانک ءَ بزاں کہ بلوچی ءَ اگاں ما رجانکاری ءِ پڑ ءَ چماں شانک بدییں تہ مزنیں کمی یے گندگ کئیت۔ ایشی ءِ سوب مئے پسمائندگی ہم بوت کت کنت کہ پسمائندگیں، پدمنتگیں راج وتی لاپ ءِ گرودار ءَ گیش نہ بیت، آ چون لبزانکی کارانی بابت ءَ جیڑیت۔ بلے پدا ہم کم ءُ باز لہتے کار بوتگ ءُ بوگ ءَ انت کہ آ ادارہاں نہ کتگ انت، بلکیں مردماں وتی حب ءُ واہگ ءِ پدا کتگ انت۔ رجانک ءِ کار ءَ بچارئے گڑا اے پڑ ءَ ماں بلوچی لبزانک ءِ تہا مئے لبزانک ءَ مردماں پہ موڈ کار کتگ۔ دل ءَ گوشتگ چیزکے چیزکے رجانک کتگ، اگاں موڈ پرشتگ گڑا مردماں آ کار ہما جاہ ءَ یلہ داتگ۔ ہو، اے سفر ہمے وڑ ءَ کہ استیں روانیں، دیما جنزان انت۔ بلے پدا ہم ہر کس ءَ اے پڑ ءَ کار کتگ، آئی ءَ شاباش انت کہ مئے لبزانک ءَ رجانکاری ءِ تبے دیما آورتگ ئے نا۔ اگاں ہمے رجانک مہ بوتیں تو مرچی اے تب مئے لبزانک ءِ تہا نیاتکگ ات ءُ سر نہ بوتگ ات۔ شرپمنداں، اش ات چندن ساچ ءِ نبشتانک، آئی ءِ دریں ہیال ءُ لیکہ کہ استیں ٹرانسلیشن ءِ باروا، رجانک ءِ باروا کہ آئی ءِ ارزشت چی انت، آئی ءِ تاریخ چی انت۔ تا دیمتری نبشتانکے ءَ گوں دیمتری کسہ ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بہ دیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔